السلام علیکم ناظرین جی تا شیرو شرارتی رپورٹر تا سان گڈ موجود آئے جی تا اساں خبر پئی آئے تا ہن عید تے کچھ اڑا مانو دھرتی تے لتھا ہیں جے کہ پہریا ہن دھرتی تے ہویا وری ہی دھرتی چھڑے کرے چنڈ تے نکری ویا چنڈ تے سال ڈیڑھ رہن کھا پو پنجن مائٹن میں عید کرن اکڑی فیملی آئل آئے انہن جی فیملی جی سربراہ آئے انہی کھا اساں کے ٹائم ملیو آئے انٹرویو وٹھن جو شرف حاصل تھیو آئے اچو تو انہن کھا پوچھو تا تا چنڈ تے چھو ویا ائی واپس چھو آیا ہو اچو تا سان ملاو تا چنڈ واری فیملی سان جی ناظرین جی ناظرین یہ فیملی جکا چنڈ تا آئل ہوئی انہوں جو ایکڑو فرد اسا کے ملی ویو ہے وہ بالکل چنڈ کی ڈریس میں آ لگے تو اجا تو چنڈ تے ہی ویٹو آ چو تو اصا سا یہ اج دوست ملو ہے جے چنڈ تے فیملی رہے پی انہوں کو فرد ہے سربراہ ہے کیر ہے ان کا پوچھنا سائیں السلام علیکم سائیں وعلیکم السلام سائیں پہلی گال یہ ہے تہاں نہ پوچھو نہ دروازہ کھڑکاؤ میں تاکہ سنجھنا بھی کون تھو تا آیو کیر اڑی حالت تنگ تھی کرے اسا چنڈ تے ہلیا واسے تے مانو دروازہ نہ کھڑکائیندا ان گھرن میں گری تھا چن پیا اتے حالات اڑا خراب ہویا ان کو تنگ تھی اسا متھے ہلیا واسے وری تا ہتے ساگو آیا ہوں ساگو منا ہترن سالن کو پوکا چینجنگ نہ آئی چھو سائیں گال یہ ہے تا آزاد صاف تے صاف تا آزاد ہے صاف ان کے ایکڑو حق ہے او کنجے گھر میں گھری کرے ان کو سوال کرے سکن تا اسا ادارے جا پابند ہے اسا کے ادارے دی طرفا حکم تھو تا تا انٹرویو وٹھی کو تا تا سائیں چنڈا یو کیڑا صاف ہے تب خدا جی مار پے تا کیڑا صاف ہے پر گھر میں گھری ونو آزاد صاف تا تا آزاد سب جے گھر میں گھری ونو سائیں گال یہ ہے تا ان ول اسا کے ان تے بیس نہ ہے کرنو تو صاف تا آزاد ہے یا نہ ہے صرف تا یو پوچھنو تا جو سال تھیو چنڈا تے ہویا تا تا واپس چھو آیا سائیں یہ ایکڑی لبی داستان ہے اچھی ویا ہو ہاں چون ہاں جب چڑیا گھس گئی کھیت میں تو کاہے کرو نا ہاں تا اچھی ویا ہو تو تاں کہ ایکڑی شما بدھائی دو ہلا تا ماں تقریبا کچھ سال پہلو جڑے ماں ہتے ہوئی مو ہتے ہی ماں پانجو حساب سا ماں کجرا کھپائی دوز پنا کجرا کھپائی دوز پو ایکڑی تھا کہ ماں کجرا وکڑا پیو تا ایکڑو ہمرا ہو کو او گاڑیا رو گاڑے کرے ہی ٹنو ہی ٹن جو ہی ہے تو تھکا مکھ لوڈو اچیو اچھا اچھا مطلب اخ لوڈو جو تو کجرا موجو من سجو ہٹ کری پیو تے کجرا موجو ہٹ کری پیو تو ماں رون شروع کیو ماں غریب مانو ننڈا بچہ با ننڈا ننڈا ماں پی اوے منا ہن ماں تو ماں ان کے چھا کھنی دیا چھا کھرا جو کو ماں کما او سب وے ہلو منا انا کھپایو نو او سجو منجو تباہ تھیو تو ماں رون لگو تو ہمرا آیو او ان مکھے آتھت دینی مکھے تے پٹ ایکڑو کم کر تو رو نہ تو پن تو ماں ہن کرن ڈٹھو ماں تو تو بھی ماں سا کرو پنو تمو کوئی ماں سن اتا تو تم کو ہونا چھا جواب دینو ہونا ہونا کے وری کاوڑ ائی ہونا مکھ پاد رہا ہونا چاہو کہو تا انے کا پو تا مطلب تا جی دل خراب تھی وئی تڑے تا چنڈ تے ویو ہتے ماں جٹھو مہنگائی تھی وئی حد کھو ودیک ماں دیکھو منا قرض کھیو دیکھو ماں پیسہ ورتا ماں تو تا کے کمائے پیسہ دینو روزگار ہوئیو کون ٹھپ فیکٹری بند جتے ماں کم کونو سب سامان بند بجلی آئے کر بجلی کونے تے پو کاروبار کی ہلندو ائے ماں تنگ تھیس تو مانن کے صبر کے اج صبح پیسہ دیا تو اج صبح پیسہ دیا تو سمجھم تو ہانے مکھے ادھر بھی کون ملندی بلکہ ہانے مکھے انیا جے کہ قرضی یہ مکھنا تنگ کندا تو پو ماں سوچو تو چھو نہ ماں ہلو چنٹ تے چڑھی تھا ہلو مطلب تا جو چون وقت تا تا قرض نہ تنگ دی چنڈ تے تا دبئی ہلو ونجا تا سعودی ہلو ونجا مزدوری کیو پیسہ لایو تا چنڈ تے چھویو وطن جا مانو رہن تا مانو چکل کھوڑن تو جڑا شیطان تو اوے چوندا تے ہتے یو آئے تو وری اوتے مانو پچھی دا ون یا ان جا مٹر مائٹر وری انی کے بدھائن تا پیا ان کرے ما چنڈ تے تڑے ویم تو چنڈ تے آئے کیڑ کون مکھو جواب بیو کو مانو ہوں تو ہی کون تا بجنا ویا ہو جس تے مکے خبر ہے تا بن جنا نو تا چار جنا چنڈ تے رہو تا تو بجنا کیے ودیا بجنا صحیح منا تا مقصد تو کیا ہاں بجنا اگ میں اسا کو تو کون ہن سائیں تو کاڈو آیا س اصل گال یہ ہا تو اسا ہتو بجنا منا مقصد زال مڑسو اسا بئی اسا روانہ تھا سے چند تو ادری اسا اوتے پہنچا سے اوتے ویا سے تا اسا زال مڑسو یا سے ٹوٹل ب پو 4 سال لگیا رستے میں تو پو پو تو ودا سے صحیح نہ ب بار رستے میں تھا پانجا ہی بارن جے پانجا بار تھا رستے میں وری جو کو اسا جو جھڑو بھی تھو ایلین سان تو ایلین سما معاہدو کیو جی ہانے آئی ایم سان معاہدو کیو تا اجے اسا ایلین سان معاہدو کیو سے اسا معاہدن کرنا جاتا اسا ہوشار ہوں ہا
معاهدو كيو معاهدو كيو ما تاسا مٹی چاري کندس ما کاشتاني نا کندس کچھ بي نا کندس ما قسم خيا ان مکھا چاو بسائي تا تو خون جاكد تو ويندي بسائي تو اسا کو پره نا ہے جاكد کابی شتاني کیا کابی اسا دس پتو دن جي تا پو تو خي منا پاتر ہی پاتر ہندا دے اتاو تا منا ويو تا چلو ٹھیک آ ويو چاہتے جس تا مکھے خبر آئے تا قوب جہاز چندر تے نسو ونے اسا کے قدرتی ملی ہو اکڑو او ميزايل آسان او تدربو سان تدربو اصل میں یہ تو جو چائنا تدربو کرو پہ چند تے جہاز موکلن جو نا تو ان تے اسار ان تے چمڑی آس ان خبر کون پئی پر اسا من ہٹھو صفائی کے بہانے زال کے موٹھی ہوس صفائی بفائی کرن دے بہانے تے ہڈ جو تا سارے ان پائپ ن بکھ ودا سے پو اسا بھی مت چڑھی آس من تا ہتے بھنگی ہو اتے صفائی جا حال سان من ان ویا سے من بھنگ جو اس کو پر بھنگی ڈریس پاتی سے اتے سے صفائی سے لتھا سے اسا چا دینا اتے جڑو تھی پو ہن شادی اتے بھی کیا اتے ایلین سا مٹری کیا ہے ایلین میں گھر واری بتیا اتے جا بھی بار ہیں بٹرے بٹرے تو جو بوہاٹے بھی منا تھا ہیں بٹرے او کڑا سونا بار بھلا ہے بار ہیں اے ہانے ما ایم چکر تے پر چکر تے ایم تے ما سوچو تے تما جو کو اسو اتے ونیا پنج مٹر ماٹر سا ملا مٹر ماٹر ملیا کو نہ رکو چندا چھا ہندی ان کو پو مطلب کو دین لا راضی کو نے چھا دین لا راضی کو نے ادھر اچھا ادھر تاں یہ جکا ڈریس پایو گھمدو ہا چلو ہی چنڈر تے تب سمجھ میں اچے تھی تو تے اکسیجن دے کرے مانو پائندو ہا تا تاں ہتے سچل کوٹھے میں چھتا پایو گھمو سائیں پہلی گل ارجو یو تو اتے تے کو درزی آہے کو جو مکھے کپڑا سبی دے ہتو جکا ما پائے ہو او ما ساگا کپڑا ان دھورائی دو ہتے پائندو پر ہتے ان تو کو پیسہ ادھر تے دے کو سوجو ما کا ڈریس سبایا وہ مکھے ملے بھی کون تے اورے ہن پان سا اکڑو یو فائدو آہے تے جکا ہتے قرضہ ہی ہا او مکھے قرضہ ہی کون تھا سو جان ان ڈریس میں مطلب تا قرضن کو بچا تو ناظرین ہے قرضہ ہی جے کہ ہیں انہن کان بچا دے لائے یہ ڈریس پائے گھومے تو جے کہ باقی ہانے ارتو ما جو کندس ویندے ویندے مطلب یو تا چوند مجھے بھی ٹائم چھو بنو آ تا ارتو یو میسج کڑو دینو جے کہ مانو ہتے رہن تا انہن میسج یو کندس تا تا بھی متھے ہلو جو نہ ہے تا یا تا مکھے بھی تا رہنو پوندو پننو پوندو سو اگر میں مکھے شرم تھے پیو تا ما پنا کیا اما منا کیا پنا کیا پر ہانے جے کا مہنگائی تھیا جے کا مہنگائی انا تھے پئی ان میں ظاہرہ سب پنندا جو کر ما پنم تو پو چھا تھیو پر گال ہی ہے مجھے گال بدو ما ڈاڈو گھڑو گھٹ گھٹ گالیں ہاں پر تھوڑو زیادہ گالیں ہاں ما یو یو کیا ہے تو کیا ہے تو نارا بیٹا تھی جان بس تھی سب پنندا تپو بولا ما بھی چھو نہ پنا پر یو ذہن میں خیال آیو جے کر سب پنندا تپو خیرات کر دیندو تو خیرات کر دیندو انو کو بہتر تا مت ہلیو نا ہن ساگو پروگرام مجھے مت ونن جو سائیں گال یہ ہے تے پنن دے حوالے سان تا اساں جا متھا کا وٹ سب پنن دا اچن پیا تا پنن تے تے عام تھی ویو او تو کو مسئلو آ کو من تا جے چونے مقصد یا تا تے پنو یا تا یہ دھرتی چھڑے ونجو تا تا دھرتی چھڑن کے ترجی دنی پنن کے نہ دنی ناظرین اے خدا ر مانو آ ہن دھرتی چھڑن دنی پر پنیو کو نہ پر ہن کی یا خبر نہ ہے تے پاکستان میں جاوا ہی اجب آئی ایم ایف جو قرض یا تا شیر شرارتی اساں گڈ تا دا اجازت وری کے بے انٹرویو میں کے بے شخص سان ملندا سی اللہ حافظ